حق دز تحریک نظام ءَ راست کنگ لوٹی، شلوار بلے چپ ایں۔ زی ناودا پدا دچار کپت۔ گوں منی گندگ ءَ گوشی، حالاں بدئے، چہ دو کوپ مپتی چاہ والا ہوٹل ءَ آیگ ءَ۔ مرچی حق دز تحریک ءِ پریس کانفرنسے بیتگ۔ دیم ءَ جست کنوکیں توار درست سرکاری ملازمانی بوتگاں۔ اشکنگ ءَ حق دز والا 4 ماہ ءِ تہا گوادر ءِ اسٹرکچر ءَ مٹ کنگ لوٹاں۔ گوادر ٹپ ٹائل بیت، پازل چوک، پی سی ہوٹل ءَ گیش چمکدار بیت۔ بیوروکریسی ءِ تہا صادق ءُ امین کایاں، بلے گوادر ءِ ادارگ چو پاد ءِ شلوار ءِ وڑا بلے چپاں۔ زمین دوست سیاست کناں، سیاست کنوک سرکاری نوکری کناں، سرکاری نوکر احوالکاری کناں، احوالکار ٹھیکیداری کناں، ٹھیکیدار لبزانک، راجدوستی ءُ حق ءِ گپ ءَ جناں۔ نی گڑا بگوش، نظام تچک ءُ راست کنگی ایں یا پیسرا چپیں شلوار؟ من گوں ناودا، تو ہبر باز زان ئے، بلے ادا کار کنگ گران ایں۔ پیسرا لینڈ مافیا، ٹھیکیدار ءُ بیٹک سیاست ءَ گوادر زوال کتگ بوتگ، پمشکا ادارگ کرپٹ بوتگاں۔ پازل چوک گٹر بوتگ، صحافت ہردل عزیز، ٹیکہ ءُ کریٹ ءِ امب یا سرکاری پنڈ ءِ محتاج بوتگ۔ نی چوش نہ بی، مات ءِ شیرانی قسم ایں۔ ناودا جت کندگی گوشی، ترا بلکیں مات ءَ بوتل ءِ شیر داتگ، بوتل ءِ شیرانی قسم ءَ ورگوں گڑا ترا مناں۔ پدا ناودا ءَ گوشت، او زمین دزی بلاہیں جیڑہ ئے، بلے چک دزی چہ چدوں مستریں جیڑہ ئے۔ پیسریگاں دگرانی زمین زرتگاں سیاست کتگ۔ انی ہم پدا ہما زمین چہ یکے ءِ نام ءَ دومی نام ءَ ٹرانسفر کنگ ءِ جنگ ایں، سیاست ایں، بلے بلوچ ءِ چک انگت برگ بیگ ءَ ایں۔ بلکیں برتگیں چک یلا کنگ ءَ پد روچ ءِ رحمانی کشگ بیگ ءَ ایں۔ حق نہ دو و جہندم مدو، بلے جندا و مکش، آ ہم روچ ءِ رحمانی ڈامبر کتگیں پراہیں روڈانی سرا۔ بلوچ زر ءِ تب اگہ ہر وڑ بہ بیت، شیرانی بوتل، چپیں شلوار ءُ ٹیکہدارانی ڈامبراں زوت لیپگ کن۔